ٿي ويو آهي. آئون ڪٿي آهين؟ ٻه ٽي ڏينهن ڏسڻ ئي ڪونه ٿو اچين يار. آئون ڪراچي نڪري ويو يار. ڪراچي پنهنجي مون يار ڪراچي گهمي ويو. جي با توهان جو خط آيو آهي. اڙي خط آيو آهي اسان جو؟ جي با. ڪهڙو خط آيو؟ ڪنهن ڏنو آهي؟ چاچي ڏنو آهي بس ياري. اڇا. ها. يار هي خط ته آيو آهي پر هاڻ پاکي پڙهڻ اچي ڪونه ٿو هاڻ. آئون مون کي ڪونه اچي پڙهڻ. اڙي پوء هاڻ هي ڪيئن ڪنداسين يار هي پڙهڻ اچي ڪونه ٿو پوء هاڻ. هڪڙي پاسي رکي. او ڀائو هيڏانهن ڀائو. آئون هي ڏيئي پيا آيس. ها يار ڪهڙا حال آهن؟ اي بابا خير آ. ڪيا حال آهين؟ دعا دعا الله. وي وي يار هڪڙو ڪم ڦاٿو آ تو ۾. حڪم حڪم ڪريو حڪم تون ڪريو. وي ته سهي ته پوء ٻڌايان مان توکي ڪم. هاء اڙي هاء جواني. يار ڳالهه ٻڌ ڪم ڦاٿو آ ڪندي هلين نه يار. يار اسان سنگت ۾ معنيٰ يارن جا يار آهيون. ها. الله جو قسم. پوء يار هڪڙو ڪم ڪر ڀلا ڪندين نه؟ ها ها ها. پوء يار هي خط آيو آ ڀلا سائين ٿورو پڙهي ڏي ڀلا يار هاڻ اسين. يار هي هيٺان مٿان نه ڏس اسان کي پڙهي ٻڌاء يار. تنهنجي ماء. ٿيو ڇا ٻڌاء تنهنجي ماء. ڇا ٿيو؟ ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ لڳا خيريت سان آهي. بابا هي پڙهي. تنهنجو پيء. تنهنجو پيء. اهو به خيريت سان آهي. هي مان پوڻي خدا جي پڙهي ڪيئن پيو تون؟ سولو ڀلي. تنهنجي ڀيڻ. تنهنجي ڀيڻ. اها به ٺيڪ آهي. مار پوڻي خدا جو. اڙي کڻي هن کي پڙهڻ ئي ڪونه ٿو اچي ڇا ٿو پڙهي ري ڀاء. تنهنجو ڀاء تنهنجو ڀاء تنهنجو ڀاء تنهنجو ڀاء. ڀاء ٻئي کان پڙهايو مون کي پڙهڻ.